السلام عليكم ورحمة الله. بالنسبة للكور ديال اليوم غادي يكون لي باراليلوغرام. لي parallélogramme. Les parallélogramme. Qu'est-ce qu'un un parallélogramme. parallélogramme بالعربية هو متوازي الأضلاع. نحاول ما أمكن أنني نقرب. هو متوازي الأضلاع. Et un parallélogramme, normalement, est un quadrilatère. Un quadrilatère dont les côtés opposés sont parallèles 2 à 2. Les côtés opposés sont parallèles 2 à 2. Alors, ces deux côtés sont parallèles et les côtés aussi AD et BC sont parallèles. Il y a une autre propriété ou bien une autre définition d'un parallélogramme. La deuxième, voilà, la première, la deuxième, c'est que un parallélogramme ou bien les diagonales d'un parallélogramme, voilà deux diagonales qui ont le même centre. Les diagonales d'un parallélogramme ont le même centre. Voilà, un parallélogramme. Un parallélogramme ABC dont les deux diagonales ont le même centre. Alors, la deuxième définition d'un parallélogramme, c'est que ces deux diagonales ont le même centre. Alors, et cette O, c'est le centre du parallélogramme. Alors, O, on dit O, le centre du parallélogramme. C'est ce point-là, le point d'intersection des deux diagonales et aussi le milieu des deux diagonales s'appelle le centre du parallélogramme. يعني O كتسمى مركز ديال متوازي الأضلاع. مركز متوازي الأضلاع. مركز متوازي. إذن عندنا هنا جوج ديال الخاصيات ديال متوازي الأضلاع. الأولى أنه جوج ديال لي كوتي الأضلاع المتقابلة فهي متوازية. كل ضلعين متقابلان فهما متوازيين. إذن من متوازيين وقاطعين متوازيين ممكن لنا أننا نرسم متوازي الأضلاع. إذن بالنسبة لمتوازي الأضلاع كل مسافة AD راه كتقيس المسافة BC. أوسي AB تقيس DC. هذا من جهة. إذن من جهة أخرى أنا كنتأسف لأنني أصلا البارح درت هذا الفيديو ما كتبش ما نزلش ولكن ماشي مشكل لأن واحد البنت جو بونس سميتها سارة هي أوسي مروة هي مشكورة هي اللي طلبت مني هذا الدرس هذا ديال الباراليلوغرام. هذا هو الدليل. pour construire un parallélogramme ABCD de centre O tel que AB est égal à 7 centimes et AD est égal à 4,5 centimes. Alors, c'est tout simplement la construction. Donc, on a AB fait 7 centimes et AD, donc AD, c'est 4,5 centimes. Alors, je trouve qu'il là, le quatrième point. Le quatrième point, c'est كنخدمو le compas. Donc, pardon, غادي نجيب الكومبا. إذن هي. Alors, غادي نرسم. غادي ناخد المسافة بين A et B. بين A و B. هذه هي المسافة بين A و B. غناخدو الرأس ديال D. باردون. الرأس ديال D ونديرو واحد لاخك. يعني واحد القوس
باش نرسمو النقطة الرابعة وناخدو من A حتى ل D نشوفو قياس المسافة وغادي ناخدو نفس القياس من B ونديرو واحد لاخك وفين ما كيتلاقاو هي النقطة D. الوغ هنا سي لو بوين D غنرسموه. الوغ سي ان باراليلوغرام A B C D. هذه هي لا كونستركسيون ديال l'exercice 1. Alors de centre O هذا هو لو سونتر كنرسمو les deux diagonales et voilà le centre O. Alors غادي نمشيو للتمرين رقم 2. construire un parallélogramme à l'aide des deux diagonales et aussi les deux diagonales. Donc 2, exercice 2 ou bien 3, le point D, reproduire la figure à tracer. Oui, il y a 3. 3. Iden, reproduire la figure et tracer au compas seulement le point D tel que A, B, C, D soit un parallélogramme. Alors, on a 3 points, A, B et C. Je veux tracer le point D. Tout simplement, tout simplement avec le compas. Alors, غادي نشوف المسافة بين A et B. Là voilà. On dit la même chose. Alors غادي ناخد واحد لاخك نرسمو اولا واحد القوس وغناخد المسافة بين A و C. الوغ هي هادي غادي نرسم نكمل لاخك ديالي. الوغ هذه هي دي وغادي نرسم متوازي الاضلاع. نتوما راه ترسموا بالمسطره. اذا على ديال الكومبا راني رسمت متوازي الاضلاع. هذا هو التمرين رقم 3. الو غادي نشرح التمرين رقم 7 لانني غادي نمشي حتى المفيد باش نشرح لمروه حتى هي مشكور على الدعم ديالها الدائم للقناه. غادي ندير 4 exercice 4. Exercice 4. Alors, construire un parallélogramme ABCD de centre O tel que, يعني كاينين شروط tel que, on a BD, c'est-à-dire les diagonales, le diagonale BD est égal à 4,8 centimes et AC, le diagonale AC est égal à 5,4 centimes et aussi BOC est égal à 140 centimes. Alors, premièrement, on va dire A, et on va dire B d'abord, on va dire BD. BD, c'est 4,8, c'est-à-dire 4,8. On va dire 4,8, à peu près 4,8 centimes. C'est AC. C'est BD, pardon, BD. BD. Et je vais tracer AC, 5,4 centimes. AC, 5,4 centimes. Alors, on va dire 5,4 centimes. قبل ما نرسمو هاد 5,4 سنتيم شنو هو الشرط الثالث؟ أننا نشوفو هادي المسافة تكون فيها 140. Alors c'est 140 ماشي هي هادي. دونك هادي هي 140. نتوما عندكم نصف دائرة غادي ترسمو 140 يعني بقات ليها هي 40 سنتيم 180 حيت هادي كلها خاصها تكون فيها 180 درجة. دونك هادي هي 140. Alors ici c'est 5,4 centimes ديال A C. هذا هو A B C D. هنا 4,8 et ici c'est 5,4. Donc le quatrième exercice à l'aide des mesures du diagonal et aussi l'angle 140
عندنا في لونغل رسمنا قدرنا اننا نرسمو متوازي الاضلاع. متوازي الاضلاع. انا غادي نبين لكم شي تمارين صايبتهم البارح، ولكن مع الاسف كما قلت لكم ما تيسرش ليا الفيديو. الوغ غنديروا اسئله باش نمشي للمفيد في الرياضيات. اذا تمرين رقم 5. Parmi les deux figures suivantes et à l'aide du codage, dire si ABCD est un parallélogramme. Si oui, citez la propriété qui permet de le justifier. Alors, Hada, c'est un parallélogramme. Pourquoi? Parce que ils ont le même centre. Les diagonales ont le même centre et aussi les côtés opposés sont parallèles et les côtés opposés sont égaux. Les côtés opposés sont en parallèle et ils sont égaux. L'exercice 6, même question que l'exercice 5. Alors, dès le début, غادي نشوفوا على أن B هو le parallélogramme. Pardon, ما بانش لكم. B هو le parallélogramme. Alors, A, B, C, D est un parallélogramme. Pourquoi? Ils ont le même milieu. Les diagonales, ils ont le même milieu. قلت لكم هذا مع ما بان لكمش قبيله غادي نرجع ليه. هذا c'est un diagonal. Pourquoi? Parce que ces deux côtés opposés sont égaux. Les deux côtés opposés sont égaux et parallèles. Sont égaux et parallèles. AB parallèle à DC et aussi AB est égal à ADC. هذا بالنسبة للتلاميذ اللي عندهم الماكسي مات وعندنا الصفحة رقم 106 رقم 156 وطلبوها ليا التلاميذ دابا. الصفحة رقم 156 راه فيها كلها لا كونستركسيون، يعني اننا غير نديرو لا كونستركسيون، اننا نرسمو فقط. اذا غادي نمشي التمارين او لا الشرح. نورمالمون راه نفس الشرح ديال لي باراليلوغرام. غادي ندوز التمارين ديال المفيد في الرياضيات. المفيد في الرياضيات بالنسبه لي باراليلوغرام. غنمشي الصفحه ديال الباراليلوغرام. Alors, premièrement, 1. Construire un parallélogramme ABCD tel que. يعني دائما كيعطيوني tel que. ABC est égal à 75 degrés, AB est égal à 6 centimes et AD est égal à 7 centimes. Alors, pour بالنسبة للناس اللي عندهم المفيد السنة الأولى، عندنا الصفحة رقم 146. الصفحة رقم 146. Exercice, premier exercice, c'est que construire un parallélogramme ABCD tel que ABC نفس الشيء، يعني عندنا زاوية وعندنا AB et AD، c'est-à-dire غادي نرسمو AB. C'est combien? C'est 6 cm. نتوما غادي تستعملوا المسطره 6 سنتيم. غادي نجيو ل AD. قلنا combien؟ 7 سنتيمتر باش نعاودوا الفكره. Et A B C c'est 75 cm. 75 cm. حنا غي AB et AC كافيانا. كنديروا دائما كما قلنا الكومبا ديالنا et on fait هذه هي الكومبا، وغنديروا واحد لاخك اللي قلنا واحد القوس باش نرسمو مزيان. واحد القوس، هذا هو القوس. الوغ غناخدو بالنسبه لبي غناخدو هاد العبار هذا، هاد القياس اللي هي 7 سنتيم. الوغ من هنا لاخك غنديرو 7 سنتيم. vous voyez هنا نقطه ديال الالتقاء ديالهم. الوغ هذه هي D. هذه هي D. et aussi
دي عندنا كتساوي 6 سنتيم. باردون، دي هذه هي سي. كنقلبوا حنا على سي. دي سي 7 سنتيم، هنا بي 6 سنتيم. الوغ هذا هو متوازي الاضلاع. نتوما غادي يبان مزيان لانكم غادي ترسموا بالمسطره. اذا التمرين الاخر غادي نشرحه كما قلت لكم. راه لاباج كلها لا 156 بالنسبه للماكسي ولا 146 بالنسبه للمفيد، راه فيها غير لا كونستركسيون، غي كونستروير لا كونستركسيون دان باراليلوغرام. وحنا شرحنا في الاول كيفاش غنديروا لا كونستركسيون دان باراليلوغرام à l'aide de 3 points et un compas، aussi à l'aide des diagonales يعني ديال المنتصف. غادي نعاود الطريقه ديال اننا كيفاش نرسمو. قلنا ان باراليلوغرام ممكن نرسموه ب 3 بوين، 3 بوين اي اون كومبا كتعطينا الرابعه، النقطه الرابعه هي اللي قديتو. ou aussi à l'aide des les deux diagonales qui ont le même centre. ملي كندير السونتر وكنلاقي لي سومي كيعطيوني متوازي الاضلاع. اي اوسي بزاويه من الزوايا اللي كيعطيو لنا. اذا كنتمنى انكم فهمتوا الدرس ديال الباراليلوغرام، يعني متوازي الاضلاع ولا كونستركسيون ديالو، يعني الانشاء ديالو ا بي سي دي. والانشاء ديالو ساهل كما قلت بجوج ديال الطرق. نديرو ثلاثه نقاط وكنقلبوا على وكنطراسيو الرابعه من خلال الكومبا، اي اوسي من خلال قطرين لهما نفس المنتصف، لقطرين متوازي الاضلاع نفس المنتصف، يعني ممكن نرسموه. اي اوسي بمتوازيين باردون سيتا متوازيين وقاطعين لهما، متوازيان وقاطعان لهما متوازيان. عندنا جوج المتوازيين وقاطعان لهما متوازيان كيعطيوني ا بي سي دي متوازي الاضلاع. ا بي سي دي متوازي الاضلاع. الا درنا قلنا متوازيان وقاطعين لهما متوازيان فهو كيعطينا انشاء ديال متوازي الاضلاع. كنتمنى انني نكون وفيت التمارين كلها. بالنسبه للصفحه 156 راني تنقول لكم على ان راه 156 فيها كلها لا كونستركسيون ديال متوازي الاضلاع ديال ان باراليلوغرام. اذا ما تبخلوش علينا بلي لايك وبالبارطاج ديال القناه، وشكرا لكم على التعليق ديالكم الايجابيه اللي كتحفزني دائما وابدا على انني نقدم لكم دائما الجديد، وشكرا لكم.